اصلی وطن میں جنت پرچہ ہزار نعمت نیک بد حمود راحت جنت سراسر رحمت نیک بد حمود راحت جنت سراسر رحمت بونگیج گون اللہ ہے میروان و بخشو کے نامہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. امید کہ ہر جانشتگت دراو سلامت و سربرزو سو بنگید. بعض اشارسون که مروچی پدارگ بلوچی دیوانا گون شما برادر بید و مروچی رازی که شما زانید جمعه روچین تا ولوٹن به نیکرایی بارا دیوان برادر بید و دیما بود. و می واسطه مروچی گونوات واجه مهمان دارن به دیوانا ولوٹان که شما هم تا گرد سرا دیوانا گندوک و چاروک بید و گونشمه دیستین و چارتینا برادر بید. مروچی واجه آجی مولوی جمعه اسلامیه را گونوات دارن یکیشا کنگه ولسوالی دین اکرایی زانتکار و دانندگانه و مروچین دیوانا برادر بید. فیسر روان دیم ترش موچیزا گونی واجه درستیه بین. امیدی که تا دیوان گرد سرا گون همراه بید. سلام علیکم جان. بعض شرط که مروچه مارا و شال کرده تو ملوٹا گا منیت تو آتت به دیوانت یکو تو بار زرتت بیت با گوه سے کل کنه درستی کنه. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسول الكريم. من مولي محمد جمعه استون يكش علماء الصوالي كانغا ولاية نمروزية كي مش خدمت هستن ان شاء الله. واجه بیت که دیوان مروچه گونشوا برادر کنه و به جمعه روچه مارا گوش جمعه روچه و شب عبادت تن بارا دیوان برادر کنه تا گوش که جمعه روچونی روچی است پیشی مارا صرف دید. بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. به بروا نماز جمعه و روچا نماز جمعه بشما امی فضیلت کافی این که یک سوره خاص به قرآن عظیم الشان تا درباره فضائل روچا جمعه و نماز جمعه و شان یا نازل تو بشما قرآن مجید تا دهران و الله تعالی به قرآن عظیم الشان تا فرمایش کن که یا ایها الذین آمنوا ای مؤمنان ای ایمانداران شما وقتی که اذان بید پر نماز جمعه اذان داته بید و توار کنه بید شما آمدگی گیرید پر نماز جمعه فاسعوا الى ذکر الله شما جید به طرف ذکر و یاد الله تعالی ذکر و یاد الله تعالی نماز خطبه جمعه روچه و ذکر و عبادت و بعدش که معامله و اشان شما ترک کنید بلید تا وقتی که نماز جمعه تمام بید و اگر شما زانید بعض چون فضیلت و ثواب الله تعالی شد دارید ذالکم خیر لکم ان کنتم تعلمون شما زانید بعضین ثواب دارید پس شما بعض جوانی که شما کارانه بلید و شما په نماز جمعه و په ذکر و په خطبه گوش کشتینا پیشان آمدگی گیرید. بعض شرط به برمار سرپیداتید بید گشتر سرپیدیده که این جمعه روچ که کس باز حاصل تو باز خدای نزده و ای درگاه باز گرانی و سنگینی روچ و باز گران قیمت روچی است. بیشی بارا گشتی مارا سرپیدشی فضیلت چیه؟ جمعه روچه فضائل به ام قرآن عظیم الشان تا و هم به احادیث نبوی انتا باز بیان بوده و جمعه روچ امیشن که وقتی که دیمه امتنا الله تعالی فضائلان روچه انا وقتی تقسیم کو روچانا شنزار فضائلان برحال شنبه روچه به یهودان داته بود و شنبه روچ یهودی اندینه تا محترم روچه ات و انونم هست که دارن پوت و هم یک شنبه په مسیحیان داته بود و الله تعالی به امت محمد رسول الله صلی الله علیه وسلم سره احسان کو و لطف کو که آوان جمعه روچه عنایت کو و جمعه روچه خلقت آسمان و زمین آسمانانی و زمین به پایان است به انتها است و تمام بود و آخرین روچه الله تعالی امت حبیب عنایت کو که بهترین روچ و جمعه روچ ان حضرت صلی الله علیه و فرمایش کو که عید انت ابتگه و سردار انت روچانی ابتگه هیچین جمعه روچ فرمایش کو و در رابطه با جمعه روچه فضائل جمعه شب فضائل که ذکر و درود هستند
بعضی بشما حدیث دارن اولین چیزی که به جمعه شپا و جمعه روچا ثواب دارید با فضیلت دارید درود شریف. درود شریف وانتن به حضرت رسول صلی الله علیه وسلم سرا ام به تمام روچانی تا فضائل دارید. الروج شب انسان درود بوانی ما وقت، اما خاص فضائلنا جمعه شپا دارید و جمعه روچا دارید. و ان حضرت صلی الله علیه وسلم فرمایش کو من صلی علیه واحدة صلی الله علیه عشرة، ارکا که سرا یک درود بوانید الله تعالی به سرا 10 رحمت دی. مدام فرمایش و فرمایش کو که خاص په جمعه روچا فرمایش کو که شما باز درود بوانید. حدیث میں معنی ہے فرمایش کو شما باز درود بوانید جمعه شپا و جمعه روچا که فإنها معروضة علیه. شما درود بالنسبه بمن سر بیند و رسن به روضه اطهر شریفه و فرمایش کو که ملائکه رسینا شما درود شریفه نفهمن ولهذا بعض ثواب داری بعض با مستقیم گشتگا بی که این درود فلان شخص یا رسول الله ملائکه گوشن پشماواند فلانی زاگند و این درود پشماواند و ایثار کرده. لهذا فرمایش کو که باز درود بوانید. به درود بارا باز گشتگوته و به درباره درود بارا باز گشتگوته. یعنی اگر یک صحابی آد گوشته که یا رسول الله صلی الله علیه وسلم شما مرا ذکر یاد دهید، ما چون استغفار کنن گوشته که ذکر کنن آن حضرت گو شما ذکر کنید استغفار کنید تمام اسکار آن گو خلاصه حدیث من گوشه باگو که درود اگر بوانن، اما یعنی فرمایش کو که شاید 4 حصه و 4 کوت کنن ذکرانه 3 اندازه 3 کوتا اما درود بوانن یک کوتا در ذکر گوشتی باز کافی شما را به حد باز ذکر توین انجام داده و عبادت توین انجام داده که درود انسان بوانی گو درود ثواب و فضائل و یک فایده گانا بشما سے که اولیش که اللہ تعالی برکت عنایت تکا زندگی تا با برکت تا بی زندگی انسان دومیش که ارتباطی و رسول الله صلی الله علیه وسلم برقرار بید انسان رسول الله یاد کن شای غافل نبید. وقتی که انسان درود وانید هر درود تا رسول الله صلی الله علیه وسلم نام مبارک که به زبان سر و ان حضرت صلی الله علیه وسلم یاد کن و چی گیترن که انسان سنت تا نگیشترتوان که انجام دن پیامبر را و روشانه. و بعد فرمایش کو که گدا درباره درود فضائل نیشن که گناه موافق ہے اللہ تعالی گناه موافق ہے چون یک نیکی اللہ تعالی 10 نیکی عنایت تکن انسان یک نیکی که گناه موافق ہے و درود اوانی در رحمت نازل بید و رحمت وقتی که نازل بین گناه موافق ہے و گدایش که اللہ تعالی گو ذریعہ درود اوانتنا مشکلاتنا حل کن مشکل حل بیان بشما داستان ها دارن تجارب هستن که تجربه بوده که انسان هر چی گشتر درود بانی الله مشکلاتانی حل کند. درود چین گرانه قدر و قیمتی داری؟ باز گرانه قدر و قیمتی داری باز به حد دارید و پا گرانی درود یا و پای قیمت تا همی آیه کافین که الله تعالی فرمایش ان الله و ملائکته یصلون علی النبی. الله و ای ملائک به نبی صلی الله علیه و سلم درود دیمده رحمت دیمده و همون که الله وقت چیز را که ود پیش قدم بی ود دیمدن و بعد ای مقرب ملائک دیمده بعد الله شی که امتم شی فضیلت تا بندگم مؤمنم شی فضیلت تا و شی ثواب وقتی که آوان غافل مبیند و محروم مبیند یا ایها الذین آمنوا صلوا علیه و سلموا تسلیما. شما هم درود بان بعض شرط بار हमारा सर पैदा ते درود بار عزیز گل چاروکان ایشاد به دعا و درود بارا که مولانا صاحب ماشمارا سرپری داد آن تاشی واجا جز کنن به بی بارا که مارا سرپری داد که گو جمعه روچا گوجان کاران یک مسلمان توانت پیسرا و تار مالک شوابا کستید نماز کوانه گبید پدا چی تیاری پا جمعه روچا نماز بارا گید بی بارا مار سرپری داد باز وشاله بله به روچا جمعه یا پا نماز جمعه و روچا جمعه اعمال خاص بشما دارن که یک مؤمن و یک مسلمان ایشان انجام داد. اولین کاری کن تیشن که غسلند و نظافتند امام کرتن انسان غسل کن تمیز کن و ترا و نظافت انجام داد ناخونا نوتر ناخونا نگوانده کن تو بعد نظافت کامل انجام داد. دومین کاری کن مسواک جن و شمسواک استفاده هکن. سیومین کاری کن جوانه لباس ورا کن نوکین لباس یا در حد شسته و ربطه و تمیز لباس داشته بید
و عطر استفاده کن معطر کن دوتره و ارتم توضیح دادن که درود با زوانیت ای عمل انجام دادن تو پا نماز جمعه دیمتر شو وقتا امده بی تو ارکت تکن تو نماز جمعه نمگه روانه بی تو رو دیم نماز جمعه ای اعمال خاص که ایشان انسان انجام دادن تا آمدگی پر نماز جمعه. واجب ما را بیت سرپدی دید که این جمعه روچه اعمال کردار انسان دیگر خاص چیزم داری که یک انسان می جمعه روچه آن دیماگی تو آن انجام دادش. ولی بشما یک نکته را توجه کنم. توجه داشته بینایشین که الله تعالی سوره انشراح تعالی نشرح فرمایش که فاذا فرغت فانصب والى ربك فرغ. الله تعالی بیوتی حبیبه وشید حضرت محمد صلی الله علیه و سلم وشید که تا زمانی که شکاران فارغ بوده الاس بوده شکاره های دنیایی و تبلیغ و امر بالمعروف و نهی از منکر و شیده امور مهم مسلمانان یان الاس بوده فاذا فرغت فانصب تا بیا و الله درباره بوشت و الى ربک فرغ و بطرف و ربا تا رغبت پیدا کن و عبادت کن. این معلومه که معمولا شما متسائل کنن که طول هفتگه شش روزه اکثر مردمان وقتی کار و بار و مشغله های دینی و دنیایی مشغولن گشتر و هر زمانی که وقت کنن مخاطب آیه بین که الله شما وقت شد کاران الله سوت عبادت انجام دهید الله عبادت کنید بندگی کن رغبت بسوی الله ذکر کنید الله یاد کنید و جمعه روز بهترین فرصت گشترین فرصت استی گشترین اوقات است که انسان شکاران فارغ بید رخصت توان الله بناوی احسن عبادت کند الله تعالی بندگی کند درود بانی ذکر کند تسبیح گوشید و اعمال خیر انجام دن شب روز جمعه ای باز وقت جوانین هست فرصت تلاهین است که این وقت تا انسان توان گشتر عبادت کند خاص عبادت بیان نبوده به قرآن و حدیث تا به شریعت تا که اتمن جمعه شپا این عبادت بی که ثواب گشتر در جمعه روچه عبادت بید ثواب گشتر در نه اما چون که وقت گشترم به جمعه شپا جمعه روچه به خاطر انسان توان گشتر الله عبادت کن گشتر ثواب حاصل کن گشتر عبادت نیکرای عبادت بله عمل نیک انجام داد. منتر واجه بیباره مرا سر پیدا تو باز منتر عزیزین گل چاروکان کتی دمو کترا دیوان نشتن تو برادر کرتان چارنتیم گرد سر شما پیغام و شما لوتا شا عزیزین گل چارو کارچی تبی بارا به نیکرای بارا بیتی پیغام گوشید. اما پیغام به براسان و گواران و مسلمانان همیشن که به زمینه تا گشتر تلاش کردن که توجه داشته بیان تو ای فضائل دریافت کردن به وقت تا خاصی نیا به رزه جوانین فرصت تانی تا و شله و لعبه و شکارهای بیهودان گشتری انجام دهند. جمعه روچه باش نماز جمعه تو آنان که برون تفریح کنند معامله و تجارت کنند الله شید شما برود که فاذا قضیت الصلاة فانتشروا فی الارض وقتی که نماز جمعه حلال شد شما منتشر بید پخش بید به زمین تا دیگر تا برود دکانداری کنید تجارت کنید دامداری کنید شما تفریح کنید شما هر کار خیر و مبارک انجام دهید هیچ مشکلی نداری اما دیمش نماز جمعه و یک دو وقتان انشاءالله گشتر کوشش کنن که عبادت انجام گی تا اول پرسی به خیشاوندانی که سا نزدیکانی که سا سیادانی یا کسی مثلا طول ابتگان نرسی که برود جمعه روچه بهترین وقت توان که برود صلح رحم انجام دن توی مسائلنا انجام دن الله عبادت کن تمامی کارنا توان انجام دن انشالله توصیه هم میشین که انشالله غفلت ما بیتی اوقات مبارک ما گذند و یک نکته را که توصیه بیایشین که اما مچ ایسرا عمل کنن و توجه کنن که یک لازه و ساعت خاص رسول الله صلی الله علیه و سلم فرمایش کو ایشین که هر شدست ما ده الله تعالی عاد شما دعا کنید عاد 100% دعا قبول بید و اکثر علما نوشتن که باش نماز دیگر روچه جمعه استی تا نماز نوشامه یک امی لازه که حدیث تابعیم تا امی وقت ده گشتری گوشند امی وقت تا انسان مشغول دعا و ذکر و عبادت و بندگی الله یابید انشالله وقتی که اما ابتگه آخره و ای جمعه گو خوبی و جوانی انگوازینن الله رب العزت بطول ابتگه ام زندگی تا برکت عنایت کندن به کار و بار تا زندگی تا امرار معاش تا تمام مسائل
بعض شالتا که مروچ مروچا که منیت تو حاتت دیوانه برادر کرده گونت دیوانه دیما برگه بعد ما اشال ششماهم منتوارا ششماهم تشکریه کنن و قدردانیه کنن الله تعالی شما را هم اجر و پاداش عنایت کند و الله تعالی شما ممکنه قبول فرمایید. خیر بینید عزیزین گلین چارو کام براس وگران باز شما وشال استون و منتوارون که تیدا مکترا نشتی تو دیوانه و تیر چاره تی تو ششمه نازو خیالی و ششمه وشین ابو خیالات و ششمه جنده دیوانه وقت وادا مشمه گرد سر رسته و امیتی که ای واجه نیکن ابرو و نیک رای بارا سرپدی مشماردات به جمعه بارو به ذکر و عبادت و به درود بارو ایشان و تی حال مدام داشتک بید و کار گرن و ای روچا و تیا باز خاصی روچ زانن امار است که الله درگاه و ها بازین خاصی و جوانی روچی ای نزدان تا مشما های بنده گستن و ای روچا پود خاص زانن و اما چیزی که مشمار گشتک بوتا شوان کار گرن به روچا دیوان بیام دا حلی تو خلاص بید تا دیگه دیوان و تا دیگه پریامی که بشمه لوگو میتگن کان از ملوچین اما درین ذات شمه ساتو گار نشان و منزل گار نشان و منزل دل هم بی قرار بیاره بکوی دلبر بیاره بکوی دلبر او دا تمام بهاره گار نشان و منزل گار نشان و منزل دل هم بی قرار بیاره بکوی دلبر او دا تمام بهاره باد سبا برو تو باد سبا برو تو ماتل مبک دیره میں واہگانی منزل میں واہگانی منزل اودا کے گل عزارے پیارے بکوی دلبر اودا تمام بہارے گارے نشان و منزل دل ہم بے قرارے پیارے بکوی دلبر اودا تمام بہارے جوہان واہگانی جوہان واہگانی مہر نشاں مدینہ دنیا پار ساؤ دنیا پار ساؤ باقانی یادگارے پیارے بکوی دلبر اودا تمام بہارے اے ہاشمی لقب تو اے ہاشمی لقب تو امید میں دلانی کوہیں گماتی میں دل کوہیں گماتی میں دل مجنون دل فگارے پیارے بکوی دلبر اودا تمام بہارے گارے نشان و منزل گارے نشان و منزل دل ہم بے قرارے پیارے بکوی دلبر اودا تمام بہارے یہ رات میں بہار گا یہ رات میں بہار گا دنزو مجھے یہ گلشن آباد تے گلستان آباد تے گلستان بابا شاہکارے پیارے بکوی دلبر اودا تمام بہارے نالے کلی بیہورا نالے کلی بیہورا صلی علی محمد شود دل غبارا شود دل غبارا میں دل نزن گزارے پیارے بکوی دلبر اودا تمام بہارے گارے نشان و منزل گارے نشان و منزل دل ہم بے قرار
اودا تمام بهار